اے ہے ساݙا دوست عزیز بلال بھائی۔ السلام علیکم بلال بھائی، کیا حال ہے؟ حال ہے، اڄ جمعے دی نماز کیویں لڳی؟ ماشاءاللہ جی، جمعہ چنڳی روزی پڑھے سی، ماشاءاللہ چنڳا رش ہوندے سی۔ موسیٰ بھائی ساݙا اپݨا بھائی ہے جی، اپݨا موسیٰ بوانا۔ انشاءاللہ ایندی ویڈیو ایندی اے اپݨا اچھا ویندا پئے، سارے کوٹ مٹھݨ دا اچھا بندہ ہے جی، ماشاءاللہ۔ سارے دوستیں کوں آکھو جو سبسکرائب کر چھوڑن۔ جی، مٹھی کھوسی ہو۔ ہاں، مہربانی، مہربانی۔ السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگز۔ اے ساݙا بھائی ہے، ساݙا سوتر ہے، ساݙا دوست ہے، اچھا پیارے بھائی ہے حاجی الطاف موہاݨہ صاحب۔ تے اڄ اساں ٹال تے آئے ٻیٹھے ہیں۔ اے ماشاءاللہ ٹال لاتے نواں تے سائیں کوں اے زندگی پہلی دفعہ جیڑھا اپݨا کاروبار کیتے، سائیں کوں مبارکباد ݙیندوں۔ بھائی جان مبارکباد ہووے سائیں۔ خیر مبارک ہووݨا، بڑی مہربانی صاحب۔ اچھا حاجی الطاف، تیں زندگی اتنی عمر گزاری ٻیٹھی ماشاءاللہ، ہݨ چار پنج تیݙے ٻال تھی ڳئن۔ کوئی سارے ݙیکھݨ والے دوستیں کوں کوئی نصیحت ݙیوݨ چاہندو، کجھ آکھݨ چاہندو؟ یار نصیحت تاں ٹھیک ہے، فی الحال ساݙا ہی دماغ فریش کائنی۔ اچھا۔ لیکن ایندے واسطے نا کوئی دنیا دا کم کاروبار پچھیا کرے نا، کݙیں زندگی کہیں بھائیوال تے اعتبار نہ کرو، کہیں نال ایہو نہ رکھو۔ اپݨے اللہ تے اپݨے اتے یقین رکھو۔ اگر کہیں دے اتے تساں ایہو کریندے پیو تے بار بار دھک کھوسو، اوندا پچھتاوا او ہوسے جیڑھا تساں مطلب ہے اوندا کوئی نہیں کر سڳدے، کوئی حل کائنی۔ لہذا اپݨے پیریں تے کھڑے تھیوو، اپݨے اتے اعتماد رکھو، اللہ تے اعتماد رکھو، کہیں دنیا تے اعتماد نہ رکھو۔ بڑی بھیݨ چود دنیا ہے، کسے دی خیر خواہ کائنی، بھاویں او کوئی رشتہ وی ہے۔ صحیح ہے۔ ہاں۔ یعنی تساں آکھݨ چاہندے ہو کہ کہیں دا اعتبار نہ کرو۔ نہ کرو۔ ایویں نہ سی۔ بالکل، اگر بندہ اعتبار کرے تو نہ کرو، نہ کہ اعتبار پا کرو۔ صحیح۔ نویکلا کم کرو۔ تو زندگی تک پچھتاوا ہے، زندگی تک عذاب بھگتیسو۔ صحیح ہے۔ ہک تھوڑی جئی غلطی انسان بڑے بڑے نقصان چیندے، اور جیندے واسطے بندہ ولا سنبھل ہی نہیں سڳدا۔ لہذا ساݙی تو یہ نصیحت ہے، اپݨے پیریں تے کھڑے تھیوو، اپݨے اتے اعتماد رکھو، اللہ تے رکھو، انسان تے نہ، انسان انسان دا دشمن ہے۔ صحیح ہے۔ بھائی جان، انہاں دے کوئی اپݨا رشتہ دار ہووے۔ رشتہ دار ہی ہووے، انسان انسان دا دشمن ہے۔ صحیح ڳالھ ہے۔ انسان کوں وفا نہ تھیوے۔ سمجھ ڳئی تو ڳالھ سی، ویور۔ بالکل، موسیٰ خان، اڄ اساں تیکوں سچی دل نال آہدے ٻیٹھے، انسان انسان دا دشمن ہے۔ صحیح ڳالھ ہے۔ ویور، اے ماشاءاللہ، اے ٹال ہے بھائی جان دا۔ اے اتھاں جیڑھا نا اے بھوں رکھی پن۔ تے ماشاءاللہ اے لکڑ رکھی پن، لکڑ ہالے جو آندے مکی پئی ہے۔ ولا جیڑھا لکڑ آ ویسے ہالی وی کافی ہے۔ ماشاءاللہ ٹرالی کھنڈ ہے۔ تے وی آئی پی ماحول ہے۔ دعا کرجو میرے بھرا واسطے، اللہ تعالیٰ ہمیں کاروبار، مال، رزق برکت پاوے تے سارے چ وی۔ فریدی سویٹ۔ اے ہے ساݙا دوست عزیز بلال بھائی۔ السلام علیکم بلال بھائی، کیا حال ہے؟ حال ہے، اڄ جمعے دی نماز کیویں لڳی؟ ماشاءاللہ جی، جمعہ چنڳی روزی پڑھے سی، ماشاءاللہ چنڳا رش ہوندے سی۔ موسیٰ بھائی ساݙا اپݨا بھائی ہے جی، اپݨا موسیٰ بوانا۔ انشاءاللہ ایندی ویڈیو ایندی اے اپݨا اچھا ویندا پئے، سارے کوٹ مٹھݨ دا اچھا بندہ ہے جی، ماشاءاللہ۔ سارے دوستیں کوں آکھو جو سبسکرائب کر چھوڑن۔ جی، مٹھی کھوسی ہو۔ ہاں، مہربانی، مہربانی، مٹھی کھمسوں۔ ایسے ݙیکھݨ والے دوستیں کوں آکھو میرے چینل سبسکرائب کرن۔ موسیٰ بھائی سی چینل سی، اڳے تے ایمان، اڳے تے پٹھا موسیٰ دا ویلڈر کر دو انشاءاللہ۔ ٹیوشن استاد موسیٰ دا۔ ویسے ٹھیک ہو، خوش ہو، تگڑے سارا موسیٰ بھائی ٹھیک ہے سی، ماشاءاللہ۔ مہربانی بلال بھائی، پہلوان سی، مہربانی۔ بھائی جان، جمعے دی ݙیہاڑ ہے، ماشاءاللہ، کوٹ مٹھݨ آئے ہن دربار تے۔ رش ہے، رش ہے، ٹھیک ہے۔ رش ہے۔ بازار ݙکھا پیر فرید دی، بازار ݙکھا۔ واہ، ماشاءاللہ، اے منجھاری بازار ہے۔ اچھا ویور، اساں ہݨ تھی گھندے پیوں اجازت، ولا تہاکوں ملسوں انشاءاللہ اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔